بسم الله الرحمن الرحيم. ونفخ في الصور. قیامت قائم تھی تھان وری بھی رو تھن نا قیامت قائم تھی ہن بیو نہ ہو نہ سو کر سو پھوکے وی دو سور نہیں یہ ماتا کے بدا کبھی نفقا دے وچ میں مدت کتنی ہوندی مت بدا تو نفقا گھرا تھی دا اے بھی بدا تو ونفخ فی الصور پھوکے وی دو سور میں فاذا هم من الاجداس الى ربهم ينسلون او اوت تو یہ قبرن ما پانجے رب جے طرف تکڑ تکڑ میں کا ڈکندا قبرن ما نکلی لاڈ قالو یا ویلنا چودا کافر ہائے ہلاکت اساں جی ما تا کے بدائے تو پات ویلنا یا مصدر پر لا فعل له نہ تو مصدر مبارک سے چیز جی نکلنی ہو نا پر اے مصدر آئے اکیما اے مو کچھ کون چیز ہو اکیما مصدر لا فعل لهم چھا چوندا قالو من بعثنا من مرقدنا یہ مقول تھی نو قالو جو کہاں اتھاریو اساں کے اساں جے سمن وارے جگہ ان کا یعنی قبر ان کا اساں کے کہاں چی اتھاریو یہ رجوع کرے چوندا هذا ما وعد الرحمن وصدق المرسلين اعلان تھیو اعلان هي اوہ شیا جو وعدو کہ انسان رحمان وصدق فيه المرسلون میں سچ گلائے میں رسول ان قیامت تھی دی بابا ایو تو ان كانت الا صيحه واحده ان كانت ناہے مگر رڑ ہکڑی فاذا ہم جمیع لدینا محضرون وہ اوچ تو سارے جا سارا رب وٹ حاضر کیا ویندا فلیوم لا تظلم نفس ولا تظلم وہ اجنی نہ ظلم کے ویندو کو بھی نفس کا بھی شے جو ولا تجزون الا جزاء ما کنتم تعملون نہ بدلو دینا ویندو مگر او بدلو جے کہ تما عمل کندا ہو ان اصحاب الجنۃ اليوم فی شغل فاکہون تحقیق جنت وارا اج دی پانجن کمن میں خوش چیندڑ ہوندا سمجھو تا شغل شغل دی معنی ہے اوے کم جا میں لذت اچے مزو اچے سکھ اچے آرام اچے کا تکلیف نہ ہو جے ہانے ان دی معنی جے کن شغل دی معنی سکھ کجے تبی جائے گا تحقیق جنت وارا تہدی الف لام اد خارجی وٹھو یعنی قیامت جی سکھ میں خوش تھیندڑ ہوندا سمجھو جناب یاری ان اصحاب الجنت اليوم فی شغل یا ہکڑی خبر فاکہون بی خبر یا ان اصحاب الجنت اليوم فاکہون فی شغل یہ کرے چرس تو بھی جائے دا ہم و ازواجہم فی ولال علی الارائک متکیون یہ اے انہوں جو گھر واری ولال جمو ذل جی یا ذلت جی سمجھا سا پاچھو یا چھٹیو بھئی مانا یہ اے انہوں جو گھر واری شان ان میں تختن تے چیک نہیں لگوں گا مانا اتے جے کے تخت ہوں گا یہ ہوتا نا ان مانو تھی گا لہم فی آفا کیا انہاں جلا ہوں گا انہیں میں میوا اے بوچھا ہوں گا جے کا شئی گھرائیں گا میوا بھی ہوں گا جو جے کو گھرائیں والا ہم مائد دوں جے کو بھی گھرائیں تمنا کا میوا والا تک میوا تمنا دے میں باقی جے کا شئی عموم کرے سر عموم اللہ سے جے کا شئی گھرائیں سلام قولم من رب الرحیم سلام قولم من رب الرحیم سلام ہوں دو عظم قول جی
سلام اسم تام بالتنوین، پڑھو تو اسم تام تھی دا چھان شہن سا وہ تمیز یہ طریقے تے مفرد کے نصب لی دعا سلام اسم تام بالتنوین قولا تمیز ممیز گرجی مبتدا من رب رہن خبر سلام آئے عظم قول جے رب رحیم کا جس جو صفت موصول تھی جار موجود تھی پو خبر تھی چھاتے بہن کے سلام علیکم تبتم فدخلوا خالدین یہ علا لسان الملائکہ چاہیے دو ومتاز اليوم ایوہ المجرمون ومتاز اليوم ایوہ المجرمون اگر سمجھو تھا ہانے اتے یقول جو اکھر محضو کر بو یقول یقول چاندو کیر رب ہانے ہن ان ومتاز اليوم ایوہ المجرمون یو سیوا امر جو یہ نظر امرا انشاء ہانے انشاء جو خبر تے تفقیہ تھی جو تانے کہے تعویر کئی ہوئی تے یقول جو اکھر محضو فا تاکہ جو قواسو سلام قول من رب الرحیم جے متا عطف صحیح تھی باقی جملے فیلے جو جملے اسمی تے عطف تھی دعا یہ کوئی عرض کون ویقول یقول کر بو کون مانا کہ کبھی جے کہ اکھر موجود ہیں دھار تھی ونو توا اجنی اے دو آریو ایوہ المجرمون ایوہ جو اکھر اسان کے بدایت تے یا حرف ندا محذوفا ایوہ المجرمون ایڈو آریو شدیہ گال ماتا کے بار بار عرض کیا تو تجنے منادا معرف باللام ہو جے اے ان جی ندا کجے تا وچ میں فاصل آن بو ایوہ آسا وہ ایوہ انہی جو بحث میں مستقل ہے کافیانی ایوہ مضافر اگر جی تھی دو موصوف المجرمون جی تھی دی صفت سمجھا سن پر صفت میں تو ایک بزاری ترف علا لذی ترس ولا مالی پر اتے لکھلا والتزمو رفع الرجل لکھلا نا رفع الرجل چھوٹو تے مقصود بزار و اذا نودی معرف باللام کیل یا ایوہ الرجل والتزمو رفع الرجل خاصہ رفع رجل جو نتا اتے بئی وجہ ہو جن کپن رجل تے زبر پڑ جے تبھی جائز نصب پڑ جے بھی جائز پر چونکہ مقصود اتے رجلا تہدے کرے تے رفع جبو ہتے بھی ایوہ المجرمون مقصود چونکہ مجرمون یہ منادا مفرد تو مجرمون منادا مفرد تو سمجھے دا نا اتے مفرد مقابلیا مضاف میں مشابہ بالمضاف کے ندا جے بحث میں ایوہ المجرمون ایدو ہاریوں دار تو دار الگ تو مومنن کو الم آہد الیکم چھا نہ حکم موکلو ہو ما تواں جے طرف آدم جی اولاد اللہ تعبد الشیطان الم آہد الیکم اللہ تعبد الشیطان یہ ما حکم تاں دے کون موکلو تے نہ عبادت کرو تواں شیطان جی چھو اگتے اللہ تو بدا انہو لکم عدو مبین چھو تے دشمن تاں تاں جو آئے دشمن چٹو پٹو وانی عبدونی حالا سرات مستقیم ما تاری حکم یہ مکلو کرو لا تابدو شیطان یہ حکم کرو مکلو ماں انی بدوری این جو اتفتو لا تابدو جی وطا بھئی انشاہن بھئی جائن انشاء تا دیکھر انشاہ تو سیہ عبادت کا جو تمام ہو جی اتے انی عبدونی جی ماں مارا ہے وحدونی موت کے اکیلو کرے سمجھ جو واتی اونی موجی فرما برداری کرو ہارا سرات مستقیم یہ ہوتا ہے رستو سدھو جبلن کثیرا یلا سے شیطان جی گالت بدائے البتہ کی کو گمراہ کہیں تماما خلق گھنی کے ذریں جبلن جبلن جمعوت ہو جبیلن جی جبیلن شادی واحد نہ سے جمع البتہ کی کو گمراہ کہیں منکم جبلن ہانے تاں کتاب بدائیں ہانے نکرو ذلحال ہو جے حال کے مقدم کبو جبلن کی کہو ذلحال منکم کی کہو حال البتہ کی کو گمراہ کہیں
ہن حال میں جو خلق گھنی کے تواں کا جبلن کثیر کثیر صفت تھی جبلن جی افلم تکون تکون شاپو تا افلم تکون تکون شاپو تواں نہ سمجھدا ہو بھئی مزارن پر مانا ماضی جی کرے سلیمان تو تا سمجھیے تو چھو کہیں نہ ويقال لهم في الاخره هذه جهنم التي كنتم توعدون هي آئے جهنم جو تما وعدو کیا ويا ہو اسلو اليوم داخل تو ان میں اجنی بما كنتم تكفر ايش سبا جو تا کفر کندا ہو ما مصدر کیو تا جی کفر کر سبا اليوم نختم الافواهم وتكلمنا ايديهم وتشهد ارجلهم اللہ رب العالمين تو فرمائے تا کافرن کے جڑے چبو تو با پرے تھی بیو مومنن سان گڈ نبی ہو تا مشرک ہو پڑی آیا متے تے قسم کھنی شا تا واللہ ربنا ما کنا مشرکی یہ چوڑا تا متے پڑی آو تو اللہ سے چوندو ٹھیک ہن تا جی زبان بند کر اليوم نختم اج اسا تا جی زبان تے چھتا مور وتکلمنا ایدیہم وتكلمنا ايغال رائندا سي اسا چاكي انن جي هٿن کي وتشهد ارجلهم اي شاهدي ديندا پير انن جا هٿن کا گال رائندا سي شاهدي کو تو تشهد اکر الله سان چوتو چو تو دعوا کا پو کپي شاهدي هٿر گال آيو ان کي دعوا هاڻ کپي شاهدي شاهدي ور پيرن کو چو تو کم کبوا هٿن سان وجبوا پيرن سان اگر کرے ہر کو گال رائے بھی ہن کو شاید ہی جار بھی دماغ کا بھی یکسب ہوں اون شے سب ما جو کم کندا ہا اون شے سب ما جو کمائندا ہا اون جی کمائر سب ما بھئی مانا سمجھو جناب علی ولو نشاء لتمسنا علی اعینہم فاستبقوا الصراط فانا یبصرون اللہ پاک فرمائے تو ما انہاں بے ایمانن تے رحم کیا جے کرے ما چاہیا تو جاتے جاتے بیچائن اتے اتے انہاں کے اندھو کرے سڑیا پو بھجدا وطن تے رستو کون لبا ولے رشا جے کرے چاہیو اسا لتمسنا علا آئین تمس اصل کے واقعی شے کے ڈرائے چلے میسارے چلے اتے بھی مجازا لتمسنا علا آئین مسارے چھو اسا انہن جی اکھن تے لازمان اندھو کرے چھو اندھائپ کرے چھو اسا انہن جی اکھن تے فاستبق الصراط کو ڈکن رستے دے طرف فانا یبصرون انا بمانا کیف جی ویندو پڑھو تو فانا یبصرون فکیف یبصرون تو کی رسنا ولو نشاء لمسخناهم جے کن چاہیو اسا متائے چھڑیو اسا انہن جی صورتن کے انہن جی جگہن تے فمستتاو مزین کو نطاقت رکھن ہا شاہ جی حیان جی نکی موتن دا نکی موتن دائی سہی نکی طاقت رکھن دا حیان جی نکی موتن دائی سہی یعنی چھا مطلب جاتے ویچائیں اتے اتے ماں اللہ انہن کے بھولو کرے سڑا اتے اتے ماں اللہ انہن کے سور کرے سڑا اتے اتے ماں اللہ ان کے پتھر کرے سرے مسخ جو سب صورتوں ہیں تو پو جڑے مسخ ہونا جو علا سبیل حجارت تھی ونے تو پو لا یستتی اون مزین فمستتاو مزین ولا یرجون انہیں جو تعلق جانتے ہیں حجارت سا ہے فمستتاو مزین ولا یرجون باقی کردت خنازیر کا حلدہ ہوتا نا انہیں جو صرف حجارہ والی شکل سا فمستتاو مزین ولا یرجون